आज जो आप देख रहे हैं, हम मानसबल लेक में हैं। मानसबल लेक जो इट्स कंसिडर्ड एज वन ऑफ द एशियाज डीपेस्ट लेक, क्योंकि इसका जो आज तक बेस है उसके बारे में पता नहीं लगा है। खैर, फेसबुक के लाइव में आज बड़ा ही एक इंटरेस्टिंग टॉपिक है हमारा, वो है नद्रू, जिसे हम लोटस स्टेम कहते हैं, कमल ककड़ी भी कहते हैं। उसकी फार्मिंग के बारे में आज हम बात करेंगे। पहले हम थोड़ा सा इस लेक के बारे में जानना चाहेंगे। जो मानसबल लेक है, गांधरबल डिस्ट्रिक्ट की सफापुरी एरिया में आता है, और ये जो लेक है ये 4 गांव से घिरा हुआ है: ग्रेटबल, नेसबल, कोंदबल और जरोगबल। नद्रू एक ऐसी डेलिकेसी है जो बड़ी ही हिस्टोरिकल है। कहा जाता है कि 15th सेंचुरी में ये डिस्कवर हुई थी, जब जैनुल आबदीन जी का दौर था यहाँ पे। नद्रू यखनी बोल दीजिए आप, फिश और यखनी का, एक फिश और नद्रू का जो एक बड़ा ही सही कॉम्बिनेशन है, ये माना जाता है यहाँ पे कश्मीर में। और भी कई सारी डेलिकेसीज में नद्रू इस्तेमाल किया जाता है। बट जो नद्रू है, ये जो आपकी हांडियों तक, आपकी प्लेट्स तक पहुंचता है, इतनी आसानी से नहीं पहुंचता। काफी ही मशक्कत लगती है इसमें, बड़ा ही टीडियस प्रोसेस होता है। आज हम मानसबल के लेक के बीचों बीच हैं, और हमारे साथ कुछ ऐसे लोग हैं जो ये नद्रू जो है इसको पानी से कैसे निकालते हैं, कितना टीडियस ये प्रोसेस होता है, उसके बारे में आपको आज दिखाएंगे। हम मुलाकात करते हैं वसीम से। हम थोड़ा आगे चलते हैं, हम वसीम से मुलाकात करते हैं जो इस वक्त नद्रू निकाल रहे हैं यहाँ पे डीप वाटर्स में, और उनसे पूछेंगे कि जो ये नद्रू है, ये निकालने का प्रोसेस क्या है। कहा जाता है कि सितंबर से मार्च का ये मौसम होता है, सीजन जो है नद्रू का, ये सबसे बेस्ट सीजन रहता है। तब इसी टाइम पे इसकी हार्वेस्टिंग भी की जाती है। तो हम यहाँ वसीम के साथ हैं इस वक्त पे। वसीम, बड़ा ही अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। बड़ा ही ये मुश्किल प्रोसेस है जो दिखता है, बड़ी ही मुश्किलों से आप इस टाइम एकदम पानी के बीचों बीच हैं। हाँ सर। तो ये बताइए, जो नद्रू है, ये टॉपस खड़न। अच्छा, तो मुश्किल है सर, करो क्या, गुरबत करना मा। तुम वन नद्रू तुम कड़ान ये पत पे कड़ान, मतलब तुम फैमिली अत पे जद फादर सारी कड़ान, कालस गो यह कड़ान। अच्छा, ये बड़ मुश्किल प्रोसेस कि बस वनकन मेच वेच तुम मेच मज ये कनी वसन। अहन काफी मुश्किल सख्त कड़न। यप सर्दी तज काफी मुश्किल सख्त कड़न वनकस नदर। अच्छा, ये वन तो मे नदर तुम कड़ान अत गो तुम ट्रेनिंग वेनिंग हेवान गो सपोज कह तुथ आब गो ज्यादा स्रोन क्या तुम गो तन हेचान कि तुम डायरेक्टली ये आबस मज वसान ना ये मतलब कह हेचान तमिस पे आराम सान कम आबस मज त्रावन गो वार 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 सह आराम सान हेचान बोझ। अच्छा, ये वन तो मे तुम कन पाई नदर सपोज ये वनकन तुम क्या आबस मंजस वनकन वनकन खल दान ये पे मौजूद हम दान अमन निशानस पे वसान पे पता अति तल नदर अथ तल छान पे गारन पे अंद अंद सरसी। अच्छा, तुम निशान थोमुत गो पे ना खेल अत वन खेल यह पे होकमुत पे ये निशान रटन अथी निशानस पे वसन अति तल अथ नदर। यह अत पर्टिकुलर सीजन मे बूझमुत यह सेप्टेम्बर टू मार्च अत सीजन अत मज पीकस पे ये सात हार्वेस्टिंग हेकान गसित क्या ना मार्चस मज हेको कड़ कह मार्चस मज यह ब्यूल मार्च अप्रैलस मज यह ब्यूल तम सात हेको कड़ित कहें तेल गल ब्यूल अत कर पन टाइम ये सात पीकस पे ये सात कड़ित हेको अक्टूबरस मज। अच्छा, अकु रेत अक्टूबर पे हेको कड़ित बराबर यह फरवरिस तान यम सात खुश ग फरवरिस तान हेको कड़ित आराम सान। तो यहाँ पर पहले हम अपने कैमरामैन को बताएंगे कि यहाँ पे दिखाएं, देखिए इन्होंने कुछ नद्रू निकाले हुए हैं यहाँ पे अभी, और भी कुछ लोग हैं वो देखिए वहां से उस तरफ से वो भी नद्रू निकाल रहे हैं इस वक्त। काफी मशक्कत का काम रहता है ये। अभी जहाँ के आके हम देख रहे हैं यहाँ पे बड़ा ही मुश्किल प्रोसेस रहता है। ये पानी और घास से घिरा हुआ ये लैंड होता है, इतना ईजी नहीं रहता है यहाँ पे। खैर, अच्छा वसीम भाई, तुम वन तो मैं चीज नदुर तुम ये कड़ान पे कनान अत क्या तुम करान कनान पे अना रपी दह तम दिवान गर अयालस अनान तुमुल वुमुल बे अनो बाकी गुरबत करना यह। अच्छा, मे वन तुम चीज,
یم نظر چھ اتھ چھ واریاہ پرٲنۍ ہسٹری حظ اسہِ کٔشیٖرِ منٛز اہن حظ چھِنہٕ حظ مطلب یہِ چھِ واریاہ گۄڈٕ پٮ۪ٹھ اہن چلان حظ أسۍ آ نظر اتھ چھِ سٲنۍ بڑے بُزرگ اَسہِ ٲسۍ وَنان نظر ہسا نظر نظر چھِنہٕ حظ اہن حظ آ تھوڑا ؤنِو نظرن مُتعلق تہِ کینٛہہ تۄہہِ کیٛاہ چھُو باسان پنُن کیٛاہ چھُو تۄہہِ خیال نظرن مُتعلق ییٚتہِ حظ چھِ برونٛہہ پٮ۪ٹھٕے حظ ٲسۍ وَنان پرٛٲنۍ تہِ مطلب مانسبلُک نَدُر تہٕ گاڈ حظ چھِ مشہوٗر حظ یِوان ماننہٕ حظ وٕنکیٚنس مانسبلُک نَدُر حظ وٕنکیٚنس ہسا آسہِ زٔمیٖنن تہِ بناونہٕ نَدٕرۍ مگر اورٕ حظ چھِ اَپُز وَنان حظ خلٲیِق یِم چھِ مانسبلٕکۍ نَدٕرۍ مگر مانسبلٕکۍ حظ چھِنہٕ آسان تِم ژَکہِ کِہیٖنۍ حظ مانسبلُک نَدُر حظ چھِ آسان برونٛہہ کَنہِ حظ ییٚکیٛاہ یہِ چھِ حظ تۄہہِ برونٛہہ کَنہِ حظ چھِ مانسبلُک نَدُر حظ آمنے سامنے اورٕ حظ چھِ یِمن خٔریٖدار مطلب باپٲرۍ دِوان دھوکہٕ یہِ ہسا چھِ مانسبلُک نَدُر حظ چھِنہٕ آسان سُہ کِہیٖنۍ سُہ حظ چھِ آسان زٔمیٖنُک نَدُر حظ اگر حظ کٲنٛسہِ مانسبلُک نَدُر آسہِ نہ حظ ضوٚرتھ سُہ ہیٚکہِ مانسبل ڈایریکٹ حظ یِتھ پانے اچھا مےٚ ؤنِو تُہۍ مانسبل کِس نظرِس تہٕ باقین نظرن کیٛاہ ڈل کِس تہٕ مانسبل کِس نظرِس کیٛاہ فرق چھِ یہِ حظ چھِ پرٛانیو اَتھ چھِ واریاہ فرق حظ آسان مانسبلُک نَدُر حظ چھِ برونٛہہ پٮ۪ٹھٕے حظ مشہوٗر یہِ چھُ پرٛانیو اوٚنمُت صاف آب چھِ واریاہ چھِ گنٛدگی نہ حظ چھِنہٕ کِہیٖنۍ وۄنۍ گوٚو بہرحال گنٛدگی حظ لٔج وۄنۍ مانسبلس تہِ حظ یِنہِ تَمہِ کِنۍ ییٚمہِ خٲطرٕ ڈیولپمنٹ ایتھارٹی حظ بنوو یہِ پاتھ واتھ مگر صفٲیی نہ حظ چھِنہٕ پوٗرٕ کران کِہیٖنۍ حظ تَمہِ کِنۍ حظ چھِ یَتھ مٔکریار حظ واریاہ آو یَتھ تہِ تھوڑا تھوڑا حظ لگہِ یَتھ تہِ فرق حظ گژھنہِ مانسبلس تہِ اچھا تۄہہِ چھُو باسان یُس یِم نظر چھِنہٕ حظ یہِ وارٕ وارٕ چھُ یِتھ کٔنۍ تُہۍ وَنان چھُو یہِ چھُ ژھۄکان سورُے اہن حظ آ دۄہ کھۄتہٕ حظ آیہِ نَدرٮ۪ن تہِ حظ فرق نَدٕرۍ تہِ حظ لٔگۍ گلنہِ ییٚمہِ ژھۄٹہٕ سۭتۍ حظ کیونکہِ ییٚتہِ نہ چھِنہٕ صفٲیی مانسبل وٲلۍ ڈیولپمنٹ ایتھارٹی وٲلۍ تِم کران تَمہِ آیہِ کِہیٖنۍ حظ کہِ یپٲرۍ حظ چھِ پٮ۪ژھ یہِ تہِ گٲجِکھ نہٕ کِہیٖنۍ حظ واریاہ پاتھ حظ بنٲیِکھ مگر پاتھ نہ حظ روٗز نہٕ کامیاب کِہیٖنۍ کیونکہِ یہِ حظ اوس ہوا حظ اوس یِوان لہر یہِ اوس کھسان سیوٚدُے بٔٹھِس یہِ ژھۄٹھ مانسبلس منٛز اوس نہٕ روزان کِہیٖنۍ حظ اچھا بہٕ وَنہٕ یپٲرۍ چھِ أسۍ ہم اپنے کیمرہ مین کو کہیں گے یہاں سے ایک بار ایک پین کر لیں یہاں پہ آپ دیکھ سکتے ہیں یہاں پہ ایک نیا پاتھ بھی بنایا گیا تھا ایک پیومنٹ ڈالا گیا تھا جو یہ پیومنٹ ہے اس پہ کافی کنسٹرکشن ہوئی تھی کانکریٹ کنسٹرکشن ہوئی تھی جس وجہ سے کافی زیادہ انکروچمنٹ بھی ہوئی تھی اس حوالے سے ہم بات کریں گے وسیم سے وسیم مےٚ ؤنِو تُہۍ اکھ چیٖز یُس یہِ چھِنہٕ حظ تُہۍ یِیِو تھوڑا نزدیٖک پہن حظ یُس یپٲرۍ بنیو نہ حظ یہِ پاتھ واتھ یُس یہِ بنومُت چھُ یپٲرۍ یِمو تَمہِ سۭتۍ تہِ گٔے واریاہ یتھ حظ کنسٹرکشن تَمہِ ساتہٕ تَمہِ سۭتۍ تہِ آسہِ واریاہ نظرن تَمہِ ساتہٕ نۄقصان ووتمُت کٲفی نۄقصان حظ ووت تَمہِ ساتہٕ پاتھ ییٚمہِ ساتہٕ ڈرجنگ آیہِ نہ حظ کرنہٕ تَمہِ ساتہٕ حظ ووت نظرن حظ صحیح نظرن حظ گوٚو نۄقصان أکیاہ اَسہِ حظ اوس اَپٲرۍ یِم سایڈ حظ دِوٕرۍ بل حظ تَتھ وَنان تَتھ تہِ حظ گوٚو کٲفی نۄقصان حظ نظرِ سۭتۍ ییٚمہِ ساتہٕ حظ یِمو پاتھ گوٚنڈ أنٛدۍ أنٛدۍ پَتہٕ کٔرٕکھ ڈرجنگ تَمہِ سۭتۍ حظ گٔلۍ اَسہِ نظرِ بوٗزتھ حظ اچھا وۄنۍ ؤنِو تُہۍ مےٚ ییٚلہِ تُہۍ یِم نظٕرۍ وَدٕرۍ ییٚتہِ کڑان چھِو پتہٕ چھِو تُہۍ کٕنان اہن حظ آ یِم چھِ شہر تہِ واتان چھِنہٕ حظ شہر تہِ حظ مٔنڈی تہِ حظ دۄہس کۭتیاہ نظٕرۍ چھِو تُہۍ ہٮ۪کان کٔڑِتھ حظ آز حظ کڑان نظرِ ترٛکھ ڈۄڈ ترٛکھ اوترٕ حظ ٲسۍ کڑان نظرِ 15 ترٛکھ تہِ 14 ترٛکھ تہِ 17 ترٛکھ تہِ ٲسۍ کڑان کوینٹل تہِ اوس کانٛہہ کڑان ییٚمِس حظ اللہ تعالیٰ ییٖژاہ ہٮ۪کتھ حظ دِژمٕژ تیٖتیاہ نظرِ اوس سُہ کڑان بوٗزتھ حظ کانٛہہ اوس کڑان 4 ترٛکھ تہِ کانٛہہ اوس کڑان 5 ترٛکھ تہِ کانٛہہ اوس کڑان ترٛکھ 2 ترٛکھ تہِ 3 ترٛکھ تہِ بوٗزتھ حظ پتہٕ چھِو تُہۍ یہِ مٔنڈی دِوان کِنہٕ یہِ چھِو تُہۍ شہر سوزان کِنہٕ ییٚتی کٕنان أسۍ حظ چھِ باپٲرِس حظ کٕنان أسۍ چھِ کٕنان باپٲرۍ چھِ نِوان پتہٕ مُختٔلِف جاین تراوان چھِ مٔنڈی منٛز تہِ چھِ بنڈپور چھِ واتان شہر چھِ واتان جوٚم چھِ واتان مُختٔلِف جاین حظ چھِ واتان یِم نظرِ حظ گوٚو مطلب یہِ چھِ نیبرٕ تہِ چھِنہٕ حظ اتھ واریاہ ڈِمانڈ نظرٮ۪ن اہن حظ آ نظر حظ مےٚ ووٚن حظ اوٚتانۍ تہِ نظرِ حظ چھِ واریاہن جاین ہٕنٛدۍ مانسبلٕکۍ چھِ مثلاً زٔمیٖن نظرِ چھِ ڈلٕکۍ چھِ مُختٔلِف جاین ہٕنٛدۍ حظ چھِ یِم چھِ پتہٕ مانسبلُک ناو حظ کران بدنام چوٗنکہِ مانسبلُک نظر حظ چھُ نیران سیوٚد نوٗن حظ دوٗرے مانسبلُک نہ چھُنہٕ پچہِ لایہِ آسان کِہیٖنۍ حظ یُس زٔمیٖن نظر چھُ سُہ چھُ آسان پچہِ لایہِ حظ سُہ چھُنہٕ آسان سیوٚد گول آیہِ کِہیٖنۍ حظ تُہۍ چھِو وَنان یِم ییٚتِکۍ نظرِ چھِ یِم ساروی کھۄتہٕ بیسٹ یِوان ماننہٕ مانسبل بیسٹ مانسبلُک حظ چھُ ساروی کھۄتہٕ نمبر 1 پٮ۪ٹھ یِوان ماننہٕ گاڈ تہِ تہٕ نَدُر تہِ حظ مشہوٗر تو یہ آپ نے دیکھا یہ وسیم ہمارے ساتھ ہیں جو ابھی ندرو کی ہارویسٹنگ کر رہے ہیں کافی ساری مشکلوں کا سامنا کرنا پڑتا ہے ان کو مطلب دیکھیے کہاں سے پانی میں اتنا ڈیپ جا کے ان کو اس کی ہارویسٹنگ کرنی پڑتی ہے بس وہ ایک ڈیلیکیسی کے لیے جب آپ کے سامنے پلیٹ پہ ایک ندرو سج کے آتا ہے انہوں نے یہ بھی کہا کہ یہاں کی ڈیولپمنٹ اتھارٹیز جو ہیں انہوں نے کنٹریبیوشن تو کیا ہے ڈیولپ کرنے میں یہاں پہ لیکن یہاں پہ ایک انکروچمنٹ ہوئی تھی جو ایک پیومنٹ بنایا گیا تھا اس وجہ سے تھوڑا سا جو ہے ندرو میں جو ہے پرابلم آ گئی تھی بیکاز کافی سارا کانکریٹ اس وقت پانی میں چلا گیا تھا لیکن خیر اب اگر ہم پازیٹیوز دیکھیں پازیٹیو میں ہم یہ دیکھتے ہیں کہ جو ندرو ہے اوور آل لائک ہی سیڈ کہ مانسبل کے ندرو جو ہیں وہ سب سے زیادہ فیمس ہوتے ہیں یہاں پہ اور کئی سارے لوگ جو ہیں اس ڈیلیکیسی کو اسپیشلی ونٹرز میں بہت انجوائے کرتے ہیں آئی ہوپ کہ آپ بھی ان ڈیلیکیسیز کو انجوائے کریں اپنے پلیٹ پہ ندرو اور یخنی رکھیں
اور اسے ایک دم بے حد طریقے سے مزے لیں. خیر، میں سروش کفیل، نیوز 18 فیس بک لائیو کے لیے.